بعد ما استعرضنا مشاهدينا أسعار الخضر والفواكه بالأسواق الجزائرية، سنستعرض موضوع ملفنا صباح لنهار اليوم اللي اخترنا من خلاله الحديث عن المنتوج الجزائري واستراتيجية الدولة في استهلاك كل ما هو صنع جزائري محلي. راح يعالج هذا الموضوع الأستاذ مالك صايب، مدير عام المركز التجاري أرديس. مرحبا بك. شكرا على الاستضافة. إذا بداية قبل ما نفوتوا في تفاصيل هذا الموضوع، واش رايك نشوفوا بعض صبر للآراء؟ تنقلت كاميرا صباح شروق للمواطن الجزائري وجابت لنا هذا الصبر للآراء حول موضوع المنتوج الجزائري وثقة المواطن والمستهلك في هذا المنتوج. يلا تفضلوا. بيناتهم المنتوجات الحالية ناصري باللي حاجة تاع بلادي، حاجة مليحة، والمنتوجات الأخرى اوتوماتيكمون نفافوريزيو تاع بلادنا خير تاع ليترونجي. والله غير في الحقيقة نفضل تاع الخارج. واش الفرق بيناتهم مثلا؟ الفرق باسكو علاه شوية ما ثقة ماهوش ثقة تامة في المنتوج الجزائري. منتوج بلادنا يعني مليح. الأسعار في البنة ما شاء الله يعني. المنتوجات تاع بلادنا خير. واش علاش؟ خاطرش رخاص وفيهم المفيد شوية تاع الخارج وش درنا لي اليوم هنا. اللي ملاح في كلش، في السومه، في الجوده، في كلش. جو بريفير. وانت تفضلي المنتوجات المحليه؟ سيغتينمون. عندك فيها ثقه؟ عندي ثقه، ونعاونوا بلادنا ونعاونوا كاع كلشي يزيد يطلع. نخدموا ويخدموا الاخرين. تاع بلادنا الله يبارك. واش ما الفرق شاء الله مثلا بيناتهم؟ في الأسعار، في البنة حاجة مليحة. ماذا بينا احنا نشر. الكل تقريبا كان مع المنتوج الجزائري، لكن هل هذا يعني أنه صح كاين ثقة في المنتوج بحد ذاته، ولا فقط الروح الوطنية هي اللي خلات المواطن يتحرك ويقول أنا مع سلعة بلادي ومنتوج بلادي؟ راح يعالج هذا الموضوع سيد مالك صايب، مدير عام المركز التجاري لأرديس، وهو الشخص اللي ربما في ملاقاة دائمة مع كل المواطنين والمستهلكين لكل المنتوجات، سواء كانت محلية جزائرية أو حتى المنتوجات المنافسة. سيد مالك، الاستراتيجية الدولة في استهلاك المنتوج المحلي المسطرة في نظركم، وكونكم مدير أكبر مركز تجاري تعرفه الجزائر، هل ستنجح هذه الاستراتيجية؟ Merci. Aujourd'hui, je pense que les décisions qui ont été prises par le gouvernement, c'est des décisions qu'on doit saluer. Il y a eu par le passé d'autres décisions qui ont été prises au profit de la production nationale, comme le pharmaceutique. Aujourd'hui, on voit tous les résultats qu'on voit sur le terrain. Et je voudrais également rappeler pour ceux qui ne nous connaissent pas à 100% Ardis, هو منتوج بداته منتوج محلي 100%. وجميع العمال كفاءات جزائرية 100%. Aujourd'hui, dans la grande distribution, on n'a rien à envier aux enseignes internationales. Et nous sommes fiers. رانا فخورين بهذا الشيء. Et par contre, pour la stratégie de l'État, ce que je voudrais dire, c'est qu'on aurait aimé que ce genre de décision soit prise il y a à peu près au moins 10 ans. باش اليوم ما نديروش l'économie تاعنا comme un laboratoire, parce que quelque part on est en train d'essayer de sortir une loi, après quelques temps on sort une autre loi. النتائج ما تكونش مضمونة. Exact. Donc, mais c'est toujours bien. Et nous, à Ardis, on doit accompagner toutes les décisions de l'État en faveur du produit national. Nous n'avons pas attendu cette période-là de vache maigre, financièrement parlant, pour mettre dans nos rayons les produits nationaux. Pourquoi? En fait, toute économie, اقتصاد يبني على احتياجات الزبون. والزبون اليوم كيما يطلب مواد مستورده، كاين زبائن ثاني يطلبوا مواد منتجه محليه. نذكر على سبيل المثال كاين اروقه باكملها فيها منتوجات محليه وذات النوعيه وذات جوده، يعني لا باس بها مقارنه مع لي برودوي امبورتي. نذكر لو رايون تاع الياغورت باغ اكزومبل، لو رايون تاع العجائن، لو رايون تاع لي بواسون، le rayon تاع l'électroménager. C'est des rayons quand même فيهم des produits nationaux qui sont de qualité assez appréciable. Mais après il y a d'autres rayons, il y a وين ما تلقاش يعني لا الجودة لا النوعية لا المواصفات العالمية. و le plus grand problème aujourd'hui تاع المنتوج المحلي c'est justement la qualité.
Pourquoi il n'y a pas la qualité? Parce que les sociétés qui produisent à l'échelle nationale, les nationaux plutôt, ils ne pensent pas trop à un grand aspect. Nous toujours احتياجات الزبون. ربما يراعيوا الثمن اللي يكون منخفض واي. وينساو لا كاليتي، صح؟ ينساو لا نورية؟ كاليتي باسكو ما داروش دراسات على احتياجات الزبون، واش يحتاج الزبون تاعنا، علاش يروح يشري شوكولاته مثلا شوكولاته مستورده وما يشريش شوكولاته جزائريه. لازم دراسات في الماركتينغ، لازم مجهودات في الماركتينغ يديروها المنتجين المحليين باش نطلعوا في لا كاليتي. ماذا بينا لو برودوي ناسيونال سوا بريوريزي، مي ابخي quand vous n'avez pas la qualité, il y a des clients qui vous disent moi je ne peux pas acheter un produit national parce qu'il est de mauvaise qualité. صح. سيد مالك، انت ذكرت نقطة مهمة انه فيه بعض المنتوجات اللي نقدروا نعتمدوا عليها ونوضعوا فيها ثقة كمنتوج محلي مثل الألبان والأجبان وغيره، وفيه بعض المنتوجات الأخرى اللي ما يمكنش ربما يستغنى عليها المستهلك الجزائري وما يقدرش يخليها ويروح لمنتوج محلي لأنه ما فيهاش نفس المواصفات العالمية. انت تشوف انه بفرض مثل هذه القوانين اللي تلزم وترغم انه يكون كل منتوج جزائري 100%، هذا الشيء ما راحش يعزز ويدعم السوق الموازيه اللي راح تنشط وتجيب لنا منتوجات من الخارج ربما ويغيروا لها الماركات وغيره؟ يعني للاسف الشديد منذ قرار منع استيراد حوالي 1000 ماده من الخارج، للأسف الشديد يعني أكرر هذه المواد التي أوقفت عن الاستيراد تباع علنيا في dans les supérettes, parfois même dans les grandes surfaces. Et c'est des produits اللي ما فيهم aucune traçabilité، ما فيهمش ليتيكتاج شكون استوردهم، وبالتالي هذا الشيء راح يضر أولا بالاقتصاد الوطني وراح يعزز للاسف السوق الموازيه ويضر المواطن ويضر صحه المواطن، باسكو هذا لي برودوي ماذا بينا نوعيو المواطنين. احنا يوم 12 و13 مارس رايحين نديروا ابواب مفتوحه تحسيسيه للمواطن مع مديريه التجاره لولايه الجزائر في ارديس. ماذا بينا نوعيو المواطن باش يعرف باللي ان برودوي اللي ما فيهش اتيكيت ولا ما فيهش تراسابيليتي ما لازمش يشريه باسكو يضر بصحته. ميم يلقاه برودوي دون مارك انترناسيونال ما لازمش يشريه. كيفاش راح توعيوهم؟ واش راح يكون فيه البرنامج ايام 12 و13؟ كيفاش راح يكون التحسيس والتوعيه؟ على كل حال هذا التحسيس با يونيكمون سور لي برودوي اغرو اليمونتير، تحسيس على تو لي برودوي كي ناسيونو باش المواطن الجزائري يروح يشري ان برودوي ناسيونال يعرف باللي خرج من المؤسسه الفلانيه. مي ان برودوي qui est importé, il y a un doute. Il y a un doute. Est-ce que c'est la même qualité qui est adoptée par le producteur à l'échelle internationale ou pas? Et puis, est-ce que c'est un produit également qui est légal, qui est transporté d'une manière respectable, qui respecte toutes les conditions de stockage? Aujourd'hui, dans des supérettes, je ne vous cache pas, il y a des Adjban, c'est des produits périssables. Du fromage, du camembert se vendent, du camembert importé, aucune traçabilité. Je me demande كيفاش الحق من الخارج حتى الجزائر وحتى واحد ما شاف وسورتو او يتباع علنيا. وعلاش السلطات ما تدخلش ne serait-ce que pour la santé du consommateur. احنا متاسفين جدا. لكن هنا يدخل دور الاعلام ربما السيد مالك. في نظرك الاعلام والترويج راح يساعد في غرس ثقافه استهلاك المنتوج المحلي؟ Écoutez, toute bonne volonté, toute bonne décision qui va dans ce sens-là, ça va aider. Il y a toujours un début pour tout. Mais après, je vous dis, tant qu'il n'y a pas la qualité, ça ne va pas trop marcher. Aujourd'hui, il y a des produits, par exemple électroménagers. إلى الزبون رايح يشري ماركة يعني مخدومة في الجزائر، سي با باسكو ما يحبش لي مارك انترناسيونال ولا لي برودوي امبورتي، باسكو لقى في الماركة هذيك جودة. صح. دونك سي لا ميم شوز بور تو لي برودوي. كي تكون الجودة الزبون certainement il va prendre le produit national.
بدون ما يزيد على le patriotisme تاعو. Déjà le fait qu'il y a de la qualité, il va le prendre. Après, il y a des gens également, des clients qui vous disent, moi je préfère prendre le produit national, quitte à ce qu'il n'y ait pas la bonne qualité pour aider au moins l'économie nationale. Et c'est ce qu'on fait nous avec nos opérateurs nationaux. Nous, je ne vous cache pas, nous les aidons, nous leur attribuons des espaces promotionnels à chaque fois qu'ils mettent un nouveau produit, même si on sait qu'il n'y a pas la qualité à 100%, il ne peut pas concurrencer les produits importés, mais on donne l'occasion, on les aide pour qu'ils se développent. Mais après, pour avoir un produit de qualité, ce n'est pas notre affaire. سيد مالك كاينه نقطة مهمة أيضا. كاين بزاف ناس يقول لك أهل الاختصاص السلعة كي تكون مليحة هي تبيع روحها صح؟ صح. كاين بعض السلع اللي تحتاج إلى أشخاص عندهم كفاءة في التسويق باش يبيع منتوج ويقنع الزبون. بالنسبة لمركز تجاري أرديس يعتمد هذه النظرية. هل فيه تكوينات تدريبات للشباب اللي ينشطوا داخل المركز التجاري واللي يرافقوا الزبون من أجل التعريف بالسلع ومن أجل أيضا توجيه بعض الزبائن؟ Oui, effectivement. Le processus ما يبداش في أرديس في عملية التسويق. Le processus يبدا في الشركة المنتجة بحد ذاتها. عندنا شركات منتجين محليين كي نهضروا معاهم على الماركتينغ تمتم ils sont réceptifs, ils nous accompagnent, ils viennent avec des idées parce que ما رناش وحدنا نديروا التسويق داخل المركز التجاري، نديروه مع الشركاء. مي للاسف كاين واحد اخرين المنتجين المحليين يبيع ويشري برك، ما يجيش يحوس على المنتوج تاعو وعلاش ما تباعش ولا وعلاش تباع ورانا حاطينه، اسكو لو كليون يحوس عليه ولا لا. Mais pour nous, à l'intérieur, notre personnel, on le forme sur tout ça et les former suivant les standards internationaux de la grande distribution. للأسف أيضا, je suis vraiment désolé de citer pas mal d'insuffisances. مراكز التكوين اليوم ما همش يكونوا في عمال تاع la grande distribution, les spécialités de la grande distribution. Donc on le fait à l'échelle interne, on fait appel à des spécialistes qui forment nos employés pour justement atteindre l'objectif d'un bon chiffre d'affaires et d'une bonne expérience client. Parce que la différence entre nous et les petites supérettes ou les commerces du coin, nous on table sur une expérience d'achat. تجربة شراء. ملي يدخل الزبون حتى وين يخرج. Kima, le petit commerce du coin, ils vendent une boîte par exemple de concentré de tomates, c'est la même boîte que vous trouvez à Ardis, mais après l'expérience d'achat, est-ce qu'avec le produit, on a respecté ces normes de stockage? Est-ce qu'il n'est pas périmé? Est-ce que les produits frais, est-ce que les températures sont bonnes ou pas? تروح للمركز التجاري انت بعينك تشوف la température تاع وين حطينا الياورت par exemple. Et c'est tout ça la différence, c'est l'expérience d'achat. Et cette expérience-là, c'est les employés justement qui font en sorte que le client soit satisfait. نحيي كل الشباب والموظفين بفضاءات أرديس، لأنه أرديس ما فيش فقط المركز التجاري اللي يبيع وإنما حتى الخدمات المجانية اللي ترافق الزبون. خلينا نتحدثوا على مثل هذه الفضاءات ودورها في تعزيز ربما شراء المنتوج المحلي. اليوم باغ اكزومبل درنا بهذه اليامات بلوتو depuis le 20 درنا une thématique تاع le produit national. Donc on a réservé des espaces promotionnels pour ce produit national, rien que le produit national. Tous les espaces promotionnels sont occupés par المنتوج المحلي. ودرنا تخفيضات جد مهمة في الأسعار. شفنا بلي كاين إقبال كبير للمواطنين، ليس لأن كاين تخفيضات للأسعار فقط، بصح درناهم دون دي زون بروموسيونيل وين الشركاء ساهموا également. Donc كاين إقبال كبير. Ou donner les produits qui se vendent, par contre, ils se vendent le mieux. Donc, par contre, il y a d'autres produits qui ne se vendent pas tellement. Et aujourd'hui, je ne pense pas que le fait qu'on arrête les produits importés soit une solution. Je ne pense pas. Aujourd'hui, le client, je reviens toujours au client, le client demande à ce qu'il y ait des produits importés. Et المنتوج المحلي أظن رايحين نضروه لو كان نحاولوا complètement les produits importés avec lequel il va se comparer. لكن نقدروا سيد مالك نجيبوا الخبرات من الأجانب. المنتوج يصنع بدولة عندها جنسية مختلفة، يمكن أن ننقل ذاك المنتوج نجيبوه باش يكون صنع جزائري بخبرات ربما اللي ترافق الأيادي العاملة الجزائرية. Effectivement, quand il y a le savoir-faire, avant on importait le produit, aujourd'hui on peut importer le savoir-faire. Et ça, importer le savoir-faire, c'est encore plus difficile. Voilà, soit importer le savoir-faire, ou on envoie pour des sessions de formation.
Ça prend du temps, hein. Un savoir-faire, ça ne s'acquiert pas en une séance de formation ou deux. Il y a des sociétés qui ont fait plus de 100 ans avant d'arriver à cette qualité-là. Donc ça demande du temps. C'est pour ça que je disais tout à l'heure que ce genre de décision, on aurait aimé les prendre quand on avait assez d'argent, quand l'État avait assez d'argent pour qu'on se donne les moyens de rectifier les erreurs. Parce qu'il y a toujours des erreurs. Aujourd'hui, on ne peut pas se permettre encore de dire « Ah, on s'est trompé » parce qu'il n'y a plus d'argent. Et donc, il faut faire face et aller dans le droit du but, aller droit au but directement. Et voilà. يعني استهلاك المنتوج الجزائري ما راحش يغطي العجز المادي اللي تعانيه الدولة في نظرك؟ Dans une proportion, oui. Dans une proportion, oui. شكرا لك استاذ ملك صايب زنقي. مدير عام مركز تجاري ارديس. زنقي. اذا كان فيه برنامج ربما اجنده نقدروا نمدوها لكل الاشخاص اللي عندهم وجهه رقم واحد ارديس، اذا كان فيه انشطه كنا ذكرنا الابواب المفتوحه والايام اللي راح تكون فيها تحسيس وتوعيه لكل ما هو منتوج محلي وحتى المنتوجات اللي تكون في السوق الموازيه بارديس. اذا كان فيه برنامج اخر Justement, maintenant c'est la période des examens et il y aura les vacances scolaires. On a préparé un tas d'activités durant ces vacances, aussi bien في المركز التجاري تاع العاصمة que المركز التجاري تاع وهران. Donc il y aura beaucoup de choses pour les enfants et on a déjà fait les vacances passées كرمنا التلاميذ نجباء رايحين نعاودوها هذا في les vacances وكاين بزاف أنشطة اللي احنا ماذا بينا نفرحوا الزبون كي يجي ماشي عمليه شراء برك كي يجي عامل انساني عامل اكثر إنساني. منه تجاري. Exact. شكرا لك سيد مالك صايب الصحة. مدير عام المركز التجاري ارديس. يعطيك الصحة. نورتنا باطلالتك وحبينا كل ميرسي. الانشطه اللي يقوم بها المركز. ما عليكم الا انكم تزيروا روحكم شويه انتم التلاميذ والطلبه لان راح تكون فيه كثير من التحفيزات وكثير من الجوائز للمتوجين. يعطيك الصحه استاذ نورتنا. ميرسي. مشاهدينا مكملين في فقراتنا ومحطتنا فاصل، من بعدها تنضم الينا وسيله وتدبيره. تفضلوا.